ناظرين غوثپور مان اوهان سان مغوي جي بازيابي جي حوالي سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون. غوثپور واري علائقي مان 16 ڏينهن پهريان عورتاڻي آواز تي هرکجي دوکي سان هٿياربندن هٿان اغوا ٿي ويل خيرپور رهواسي 45 ورهين جي گل محمد بروهي کي ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس ڪچي جي دراني مهر ٿاڻي جي حد مان ڏوهارين سان مبينا پوليس مقابلي بعد بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. مغوي جي گهر پهچڻ تي سرهائي وارو ماحول آهي. جي ناظرين غوثپور مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون غوثپور واري علائقي مان 16 ڏينهن پهريان عورتاڻي آواز تي هرکجي دوکي سان هٿياربندن هٿان اغوا ٿي ويل خيرپور رهواسي 45 ورهين جي گل محمد بروهي کي ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس ڪچي جي دراني مهر ٿاڻي جي حد مان ڏوهارين سان مبينا پوليس مقابلي بعد بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. مغوي جي گهر پهچڻ تي سرهائي وارو ماحول آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽين ويب نيوز.